وكم من مريد الخير لن يصيبه. عبد الله بن مسعود رضي الله عنه جواب جوان وكم من مريد الخير كويتا چتم لو يمن اراده انسان رد لن يصيبه مگر تبش رد اراده بنا يوه پیغام چ اس جوان تمن يم پچ بس ہفتہ مز میلاد مناوا اج کچ گو اکس وریس خطر مشی کدر ہے میلاد اس خطر چ ہمیشہ نبی سنت اسوہ حسنہ چ اس خطر ہمیشہ محمد رسول اللہ صلى الله عليه وسلم ونان کی بعض مسلمان چ ونان کی ہے احساس چ نبی سے محبت اظہار کران غلط چن کی وقم من مرید الخير لن يصيبه بہت عبد الله بن مسعود جوانا مگر دین اس من چھ نو چیز شروع کرم ایجاد یہ صحابہ نے کیا یہ کرا ابو بکر صدیق یہ کرا عمر فاروق یہ کرا علی رضی اللہ تعالی عنہ یہ کرا عثمان بن عفان یہ کس صحابی نے کیا یہ کس تابعی نے کیا یہ کس اتباع و تابعی نے کیا ابن قرون ولكن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين الله تعالى سن بشمار تعريف ورحمد الثناء قد اسم درود السلام برزاتي خير أنا محمد رسول الله صلى الله عليه وسلم يمساني خدر يفقائنات اسمي الله تعالى سن درف حادي ترحنما بنيت سوزنا آئي پت من دون جمعہ نمز کر میں امی کتھی وضاحت
کہ اس انسان اقرار کری لا الہ الا اللہ محمد رسول اللہ امس انسانس پزی یہ کلمہ پڑھنے پتہ امی کلمہ تقاض زان تجاز واریا مسلمان چات خوشفہم من مبتلا کہ اسپر لا الہ الا اللہ محمد رسول اللہ زنتی میرے تمن جنت سرٹیفکیٹ تہندس کردارس مز تہذی عملی مز کنہ جائیں لبن یوان کہ ام انسان کیا عملی طور پر متکلم لا الہ الا اللہ محمد رسول اللہ یمس انسانس پائی چی مقیم حقوق چی عید گسان یہ کلم پرن پت اور آز تکر بھی یمنی حقوق انہز وضاحت تم تقاض یم سون یہ کلم شکران اور امی کلم اخ تقاض چو یہ تھی وَأَلَّا يَعْبُدَ اللَّهَ إِلَّا بِمَا شَرَعَ چونکہ اللہ تعالیٰ سنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کائنات اس میں بحثت مشرع مشرع کو اس انسان بندن ہچنائی کی اللہ تعالیٰ سنت عبادت کی پوچھ کر یہ مشن کو اللہ تعالیٰ عطا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ واحد ذات یت کائنات اس میں یس اکس مسلمانس ہچنائی چا کس چیز سی عبادت اس میں کرو چا کمی چیز سی کرک اللہ تعالیٰ سن عبادت امیس بغیر چن کائنات اس میں کس بیس انسان سی اختیار دن اللہ تعالیٰ پر آوائی کور بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم من عمل عملا یم انسان سا عمل کر لیس علیہ امرنا یم حکم ندد حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یس تی عمل ایسا چاہے انسان بہستر یہ قصہ کی رس عمل مگر یم عملی اجازت دد رسول کریم صلی اللہ علیہ وسلم بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہو رد سا عمل یہ امیس انسان سے رد کرنا سا عمل چی مردود کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر جس بڑی کو تو بڑ عمل آس یا لکٹی کو تو لکٹ عمل آس تکہ آئیز تائی حضور پجن جمعہ سمد بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم ما ترکت شیئا کہیں چیز درونی میں یقربکم الاللہ یس چیز تائی اللہ تعالیٰ سے نزدیک کری ویبعدکم عن النار یس چیز تائی ناری جہنم نش دور کری الا امرتکم بھی مگر تمک حکم کو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور بیک اور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ترکت شیئا مترون کہیں چیز یقربکم الی النار یس تہی ناری جہنم نزدیک کری ویبعدکم عن اللہ یس چیز تہی اللہ تعالیٰ سے دور کری الا نہیتکم عنہ مکر پنس امت تم چیز نش منع ادی روز نے کہیں گنجائش کنی چیز گنجائش روز وقت سے مسلمان ونا تو چھو لکٹ لکٹ پیتن سنانس لکٹ پیچن یہ چھ دنیا یلی چھ دنیا کے معاملات میں یہ من لکٹن چیزن چھ آکا بیس کو کل مانان یس دین ہے او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتکت کر اخ مسلمان برداشت ذرا برابر کے آسی ہیر پھر یوان کرنے تت پیغام تت رسالت اس سے او حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کوتا اس نبی کریم صلی اللہ علیہ وسلم پنس امت یس ہچنا ذرہ برابر تی گسن امس ہیر پھر گسن عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت کران کہ اک ساتھی اک آو اک صحابی اک آو امی کور بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شاء اللہ و شئتا صحابین کور پنی طرف بیان ما شاء اللہ و شئتا یہ اللہ تعالیٰ یسی بے سیست یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر چتی بدی یہ کلمہ چھونا ہے پتہ اگر وانوائی کہ اتمدہ شیل بیاد بھی گسن اللہ تعالیٰ سے دپان چھو تو ایشو لکن چیزن سانا
دلی سانیو لقتن چیزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوڑنے اس ہچنو یمن لقتن چیزن سانو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ صحابی اس مطلق ہکو نس نہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ گمان کر نہ ہکو اس یہ گمان کر کہ تم صحابی سن کے اس غلط انٹینشن مگر تیل تہ ہچنو ادب حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فقال اجعلتني لله عدلا بيان رسول الكريم صلى الله عليه وسلم اجعلتني لله عدلا يم صحابين ون يحس الله تعالى يسي بيس يسا امس فرمو رسول الله صلى الله عليه وسلم اجعلتني لله عدلا شبنو تسب الله تعالى برابر شبنو تسب الله تعالى شريك قل ما شاء الله وحده ادب هچلو رسول الله صلى الله عليه وسلم قل سيجونن ما شاء الله وحده يشرب يشي حضرت يا الله يا ون اگر چونن شي قل ما شاء الله ثم شئت يا الله تعالى يشي بي يسق يا رسول الله صلى الله عليه وسلم اگر اک مسلمان ات حدیث سانی زہی کرنی یہ فضول بکواس تبھی تو چھو لقتن چیزن سانا تو کیا یہ لقتن چیزن سنن ترائیہ دل ترائیہ حضرت رسول کری اور اشی ہے چنو لقتن چیزن تھی دین کن معاملات مز لقتن چیزن سنن کے محمد رسول اللہ سونت اش شدت پسند یا سونت اش کانتناو یہ طریق ہے چنو اش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آوے فرمو اوصیکم بتقوى الله وصیت کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر اس امت اس اوصیکم بتقوى الله میں نے امت یہ پوچھ تو یہ وصیت کران کمی چیز اللہ تعالی سے تقوی والسمع والطاعة بوزنت اطاعت کر کمس وان عبدا حبشيا اگر چی سیافا غلام یہ تون سردار بنا تون زٹ بنا بوشی سے وصیت کران امس زٹ سن ایو مان انتظام فانه من يعيش منكم بعدي ام بذكر بيان رسول كريم صلى الله عليه وسلم فانه من يعيش منكم بعدي يستيمز نبط زندہ روز فسيرى اختلافا كثيرا سلبی واریا قسم اطلاع پر آز امت چی مختلف فرقن مز تقسیم گمس آز سے سانی مساجد الگ آز سے سانی عبادت کرنے طریقہ الگ آز سے سانی رشتہ گسان یمنی بنیادن پٹ فسیارا اختلافا کثیرا یہ چھ آز بر تداشت بری بیان کرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہا وچو واریا زیادہ اختلاف مگر اس اختلاف اس مز کوس چی نجات تچ وقت اس کم ست حکم متحد گسی اگر سون قرآن آخ سون کعب آخ سون نبی آخ مسلمان کم ست گسی متحد متحد اگر گسو اس طریق ہچنو رسول کریم اختلاف اس مز کت پڑ گسی تی متحد فعلیکم بسنتی تیلی کر جو حق سنت رسول صلی اللہ علیہ وسلم و سنت الخلفاء الراشدین المہدیین بے خلفاء راشدین اندر سنتا آخ کر جو حق تمسکو بسنتی فعلیکم بسنتی آخ کر جو حق سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے خلفاء راشدین المهديين من هدايه يافت بيان کو رسول کریم صلى الله عليه وسلم خلفاج هدايه يافت یہ اندر سنتن پٹ کے جو عمل تمسكوا بها میل سنت میں خلفاء سنت یمن کر جو تھا وعذوا عليها بالنواجز بيان کو رسول کریم صلى الله عليه وسلم دند ارموست لبجو یمن یا یمن کے جو تھا کیا جی مسلمان یا اخ انسان چونی چیز مضبوطی سان پاپ کرن یہ ہم ساتھ ارم کرا استعمال یہ کر بیان رسول کریم صلى الله عليه وسلم واياكم ومحدثات الامور یتنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت اس ہچنا وان کہ اختلاف اس مز کت پڑھ ہے کیوں تا نجات لبیت
سنتس پر تھاپ کرت بے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ایاکم و محدثات الامور بے بچ جو میانے امتی دین سمجھ نائن چیزن متعلق فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ تِكَاجِ دِينَ سْمَنْ پرچکان کو فَإِنَّ كُلَّ پرچکان چیز یس دین سمجھ ایجاد آئی کرن بدعت اکر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم پرچکان چیز یس دین سمجھ نو ایجاد آئی کرن سوچ بدعت وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ پرچکان بدعت چھے گمراہی کنوات ناوان اگر یہ ہوئی آواز یہ ہوئی خطاب یہ ہوئی کلام آز مسلمان چھ کران امی چھ مختلف تان ایوان دنی یہ گئی شدت پسند یہ مو یہاں سے گر یہ اقتلاع یت امت چھل یعنی چھل چھاندر یہ مو یعنی واریا القاب چھ ایوان دن مگر اس چھ انشاءاللہ مبارک کہ اس کرو یہ ممبر انشاءاللہ استعمال کمی کدن یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی سے انسان اس گمراہ آج گسن فیان گو رسول کریم صلی اللہ علیہ وسلم مترائی میں تو ایتا طریق اس میں لیلوہا کالہا ریہا میور طریق چو تمیچ رات چی تمیچ رات چی دوہکی پٹ پرزنا پرزنا لا یزیگو انہا ایڈا حالک مر یمی سے انسان اس ات روشتی مزدی حلاق آج گسن یمی سے مقدر اس مزدی لکھت آج اس کو دنیا کی کوئی طاقت روک نہیں سکتی ہے انشاءاللہ اچھو ببارک کہ آسو ہمیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان اس پر ہمیش عمل کران اور یہ پر دین اچھ سمجھو سانو اسلافو تکی آج بیان کر اللہ تعالی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ گوڑنک مخاطب کو اس امی آیت فَإِنْ آمَنُوا اگر یہ وہ ایمان ہو کچھ پر بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ یہ پر تہی ایمان انو مینو صحابو اللہ تعالیٰ اس کلام سے اس کم گوڑت مخاطب یہ جس زمان اس میں جی قرآن نچل گو فَإِنْ آمَنُوا اگر لکو یم طیبت ہیں اگر تموتی تے پر ایمان انی بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ ات پر نبی سنے صحابو ایمان ان فَقَدْ اِحْتَدَوْا تلچتیم ہدایت یاب وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ وَيَمِسْ انسانس امی پتی صحابن جس طریق اس پر عمل نہ کرت امیش چین سکون حسل گس فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ بیان کرن رب العالمین تلچتیم ننی گم رہی نمس اور ام ساتھ اس دین اس مزیمن نین چیزیں نشان دیشی یوان کرن یم ساتھ دین اس مزیمن نین چیزیں نشان دیشی یوان کرن مختلف القاب یوان دن اک حدیث کرب بیان اس حدیث سارنی مسلمان خطر چشم کشاش کہ دین اس مز کانتی نو کون کرنس کس انجام چھو سننی دارمی اس مز بروایتی تابعی عمر بن سلمہ رحمت اللہ علیہ روایت کران امام دارمی حدیث نمبر زہت دہ صحیح سنجسی یہ عمر بن سلمہ اس تابعین امز یوئی کرام بیان کننا نجلس على باب عبداللہ بن مسعود رضی اللہ عنہ قبل صلاة الغداء دبان اس اس بیان پنس وسداد سنجز درواز عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ سنجز درواز پر اس بیان نماز برون وسداد سن احترام کیا ہو کہ وستاد اس نے درواز اس نافتی کران کی بلکی وستاد گری آران یم ساتھی نماز خدر نیری یم طالب علی مرس اندس اسنی اس درواز اس پر بہان یم ساتھی وستاد اس نیران مسجد خدر یم اس امی سمت پکان فجاءنا ابو موسیٰ العشعری فقال اخرج الیکم ابو عبد الرحمن بعد دبان اکدو آو ابو موسیٰ العشعری رضی اللہ تعالی عنہ یہ صحابی اس ایمون یمن طالب علمان اخرج الیکم ابو عبد الرحمن بعد وندراؤنا ابو عبد الرحمن عبداللہ بن مسعود اس کنیت ابو عبد الرحمن ایم صحابی انفس یمن طالب علمان وندراؤنا طول وستاد ابو عبد الرحمن قلنا لا اسونس نوی دراؤنا کی فجلس معنا یہ صحابی تھی بیوٹ ایمن طالب علم نصیب
یم سات اکیس انسانس علم آسی حاصل کرن امی سات چن ونن کی بچس بڑ جا بلکہ یہ تو صحابی یہ کسن جس دروازہ بیوت صحابی سن دروازہ یمن سے تابعین اس بھی یہ صحابی تھی بیوت یمن طالب علم مست کیا امس تو اس امی سات مسن پرچن امس تو اس امی سات مسئلہ پرچن فلما خرج قمنا اليه جميعا يم سات وين وسطات راو سري گئی کھڑا دروازہ پر گئی سری کھڑا اور درائی پنس وسطات سیت یمن مس تابعین تش اور صحابی تش ابو موسی الاشعری فقال له ابو موسی فقان فقان چ امس فران ابو موسی الاشعری يا ابا عبد الرحمن اے ابا عبد الرحمن اني رايت في المسجد انفا امرا انكرته دبنس ابو عبد الرحمن نسا وچ وين مسجد مس اك چیز اك اني رايد وين هسا وچ امرا في المسجد نسا وچ مسجد مس اك چیز اك حركتا ان كرتو نسا باشو سن عجيب نسا باشو سن عجيب نسا باشو سن صحيح كيس ولم ارى والحمد لله الا خير بامبر ما کی نوشت غلط چیز کی نوشت رتی چیز مگر میں نہ سب آجی صحیح کی جس غلط اس کامہ کا سن کی البت نوشت نو چیز آ قال فما ہوا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چیمی صحابی سنن کیا وچت فقال ان عشت فستراہ دبنس اگر سے زندہ روز دن یعنی اگر چھ اللہ تعالی موقع دی مسجد تائیں واتنس تیل اسک پان یا کشیر پٹ وانو اس ولسا پانے اسک کیا چھ گسان مسجد نبوی اسمس قال رأیت فی المسجد قوما حلقا جلوسا ينتظرون الصلاة گور کر جو یمن الفاظی پر ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالی عنہ چوانان عبداللہ بن مسعود انی رأیت فی المسجد قوما حلقا جلوسا ينتظرون الصلاة میں ایسا وش مسجد مز لک بیت اک قوم اک بیت یم اس مختلف جماعت مز بیت مگر بول دائر کریت واریان جماعت مز بیت گول دائر مز کران کیا اس اس چن جمعہ دو تی آسان اکی بجی تائیں فرصت ہی یل اقامت گیسی تیل شیئی یون سوئی مسجد بیرد مریم کم لکش ینتظرون الصلاة یم اس نماز ہن انتظار کرا غلط ہے کہ غلط لوک اس اصل لوک اس کیا اس یم کیا اس کرا یم اس نماز ہن انتظار کرا یم تو کہ کل اس نماز ہن انتظار کرو اس کرو حالا بیاخ اک عمل کر کیا اور بیان چکرا ابو موسی الاشعری رضی اللہ تعالی عنہ فی کل حلقۃ رجل وفی ایدیہ حصا دبرس پرت کنیس دائرس من چھو اخ نفر اخ بی اور یمن چھو سارنی اتن مس لکڑ لکڑ کہنی فیل فیقولو کبرو مئہ پرت کنی جمعس ہم اخ نفر چھو تیمن ونا کبرو مئہ پریو صحت لگی لا الہ الا اللہ اکبر فیکبرون مئہ تو پران چھو سری حتی لگی اللہ اکبر فيقول هللوا مئة يم ساتم حتلت فران شاء الله أكبر أم بچكي ونا پري سوين حتلت فيهللون مئة پري سوين لا إله إلا الله يم ساتم فران شاء لا إله إلا أم بچكي ونا سبحوا مئة پري سوين سبحان الله كسلت حتلت يم كاني فلچي يم اچي گزراوان أمي سيتس فيسبحون مئة اور ام پچیم حتی لٹ سبحان اللہ پران حتی لٹ پران اللہ اکبر حتی لٹ پران لا الہ الا اللہ حتی لٹ پران سبحان اللہ کت پچی بھیت دویرن مسی بھیت اتن مسی کانی فل یمنی کانی فل پچیم گزراوان غلط کب جن باسن کی مگر ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ نوز باسی یہ عجیب کات یہ کیا طریقہ یہ کرانس دپنس فماذا قلت لهم يل چي وچو چجا ونتي من سي صحابي چجا ونتي من
وجعت نستي استاذ سن ادب يعني صحابي جهد صحابي جي يتي امين پن پن طرف کا ڈیسیژن اس جت چاسن کسی سوال کرنے مجلس میں چاسن بیا خبر بھی تم چاسن جواب دتم یہ ہمارے ساتھ ہوتا ہے یل تہ کنہ مجلس میں کا سوال کری واللہ میں نے بروہ چاسن دتم سوال جواب اس مجلس میں بیچ آسن یہ چھ از کا یہ ہم نے 5-6 سال سے آزمایا ہے اک طرف عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ صحابین مز زیادہ علم تھاون اول بی طرف ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ عنہ یم سات امس پرس ان عبداللہ بن مسعود فماذا قلت لهم تجا ونت یمن چی عجیب چیزا وجد تجا ونت یمن قال ما قلت لهم شیئا انتظار رأيك او انتظار امرك دپنس نوون تمن کہیں یہ تعلیم میں زون کی بکر چان رائے ہوں انتظار بوچ کیا چون اخبار اس میں یم سات گس انسان اس کونی چیز مس پائی آس مفتی گس نہ بن گیا چھ کشیر مس یہی فرمی نا یہ چھ سری بنان مفتی سری چھ بنان مفتی جس کیا جس سوشل میڈیا اس آو مصیبت آو ات مس چھ کا امتیاز روتا یم سی مرضی گسان چھ تی بنان مفتی بنان اس قال افلا امرتهم ان يعدوا سيئاتهم دپنس اگر چھ میانی رائے انتظار کر چوسی تمن ون افلا قلت لهم ان يعدوا سيئاتهم چکاز ون تمن کی پنن برائی گزرائی سبحان اللہ لوک چھ نماز انتظار کران عام لوک چھ کی نماز انتظار کران چھ مسجد من دوبہ یہ کال اس نماز ہم ٹائم ہوا ہے کہ کال کرو اس ذکر و اذکار مگر طریق کو اختیار یہ موریٹ کانی فیٹ مختلف گول دیرن میں سے بھی مختلف یا محدد ذکر شکر حت لگ سبحان اللہ حت لگ اللہ اکبر حت لگ لا الہ الا اللہ بظاہر چن اتمن باسان کوئی چیز مگر انس عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چے کیا چے انہ تے من گزرایو بن برائی و ضمنت لهم الا يضيع الا يضيع من حسناتهم سدی جت من گارنٹی کی تونجی کوئی حسنات تونز کوئی نیکی گشن زائی کی برحال ام ساتوائیں ثم مضى ومضينا معه حتى اتى حلقه من تلك الحلق فوقف عليه ام بت دراي السري او عبد الله بن مسعود رضي الله تعالى عنه اكس جماعت نش جاي شو واري هم جماعت من بي اكس بول دائرس پٹ بو کھڑا عبد الله بن مسعود رضي الله تعالى عنه فقال ما هذا الذي اراكم تصنعون دوپنا بکیا چھس گچانی تے کرا صحابی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چھو ایمن امس اکس جمعز تشیوان بکیا چھس بچان تے کرا قالو یا ابا عبد الرحمن یہ مودد جواب اے ابو عبد الرحمن حصا نعد به التکبیر والتحلیل والتسبیح ایمن چھ کانی بچ اش ایمو کانی فلسطین گزراوان کیا اللہ اکبر سبحان اللہ لا الہ الا اللہ غلط کام چھ کی مسان ایمات چھ کانی فل اش ایمو کانی کانی فلے بٹ گزراوان فقال فعدوا سيئاتكم عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کرا تل گزرائی پانی برائی سبحان اللہ لکش نماز انتظار کرا انتظار دوران چیم پران اللہ اکبر سبحان اللہ لا الہ الا اللہ صحابی رسول عبداللہ بن مسعود چکونان تل گزرائیو پانی برائی فانا ضامن الا يضيع من حسناتكم شيء بش سو گارنٹی دیوان کی تورزی نیکی اومز گشن کہیں چیز زائے وی حقو افسوس چ تونجی خطر یا امت محمد تونجی خطر چ افسوس ما اسرع حلاکتکم تو کیا چو حلاکت کن تیز دورا صحابی چو ونان
افسوس تہندی خاطر اے امت محمد صلی اللہ علیہ وسلم تھی کیا یوتہ ہلاکت کن تیز دوران میں اسرا ہلاکتکم تھی کیا یوتہ تیز دوران ات ہلاکت کن هؤلاء صحابة نبيكم متوافرون ونهاج النبي سن صحاب موجود وهذه ثيابه لم تبلع وينا ددرين النبي سن بلو كي ونش النبي سن بلو تاز وثيابه وآنيته لم تكسر ونفت النبي سن بان كي ونش بان محبوظ تقال البان انش تايم قسان بلوان تايم شو قسان سجد ددران فاسم دوپنک ونچو تاز تاز یم دنیا مز تشریف نموت رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدی قسم چون تمی ذات سن یم سجس اتس مز زوچ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی انکم لعلا ہدا لانکم لعلا ملہ ہی اہدا من ملت محمد یا چو تی تخت طریق سپٹ یس طریق زیاد چو بہتر محمد رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن طریق کھوت او مفتتح باب الضلالہ یا چو تی گمرائی ہن درواز کھولن وی فیصلہ خود فیصلہ دپنک یا چو تی تخت طریق سپٹ یس طریق محمد بہتری طریق چھو نت چھو تہ گمرائی ہن درواز کھلاون وے قالو والله یا ابا عبد الرحمن ما اردنا الا الخير سمپل جواب انو سٹ لوک دبس یا ابا عبد الرحمن اے ابو عبد الرحمن ما اردنا الا الخير اسنا سن خیر بغیر کوئی اراد اشرط اراد اس کے غلط سے کران اش ذکر اذکار کرن یمن کانی ہٹ پر گزراوان ما اردنا الا الخير اشن برائی ان کا اراد کی اشن کا برا اراد اس کرو دین اس میں کا نو چیز ایجاد اش چھ خیر کوئی اراد قال ومن وكم من مريد الخير لن يصيبه عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جواب دیوان وکم من مرید الخیر کیتا چتی منو یمن ارادہ آسان رت لن یصیبہ مگر تبی شنس رت ارادہ میرا یہ ہوئی پیغام چھ اس دیوان تمن یم پچ بس ہفتہ مزے میلاد مناوان آج کچ گو ایکس وری اس خطر مشک کدھر ہے میلاد اس خطر چھ ہمیشہ نبی سن سنت اسوہ حسنہ چھ اس خطر ہمیشہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ونان کی بعض مسلمان چ ونان کی ہے اساس چ نبی سے محبت کا اظہار کران غلط چن کی وکم من مرید الخير لن يصيبه بہت عبداللہ بن مسعود کیا ونا مگر دین اس میں چھتے نو چیز اشو کر مت ایجاد یہ صحابہ نے کیا یہ کرا ابو بکر صدیق نے یہ کرا عمر فاروق نے یہ کرا علی رضی اللہ تعالی عنہ یہ کرا عثمان بن عفان نے یہ کس صحابی نے کیا یہ کس تابعی نے کیا یہ کس تب اتباع و تابعی نے کیا یمن قرون اولک مسلمان ات چیز ات لاگان چھ یل تیمی چیز زانان چکت بنو پئی آز اہل مزرم چھ دبن باس مناو میلاد نبی سنگس محبت اسمز یم سات رسول کریم صلی اللہ علیہ وسلم حوض کوثر اس پر آس یل تیز امت آسی تریش چوان حوض کوثر اس پر یم سات پرز گسی ہیل چھ درمیان تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درمیان اتی دی اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی امتی میں امتی بیان اس کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک لا تدری ما احدثوا بعدك تینا سین پای یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم کم چیز کر دین اس مز ایجاد سمن تاس شدت پسند سمن تاس کان کے لقب ہمیں کوئی فرق نہیں پڑتا ہے کہ کیا ہم نے یہ مشن اپنایا ہے کہ اس کرو یمن چیزن یمن جائیں سوئی چیز بیان یہ دراو ازوان درفیجان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اوی ونو خیمس عبداللہ بن مسعود چاہ اوی ونانی من وکم من مرید خیر لن یصیبہ والی چتی ماسان کتا چتی ماسان یہ من خیرک اراد چاہسان لن یصیبہ مگر تم چن آت خیر کس اراد سواتان ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدثنا ام پچک بیان کرن حدیث یسیم بوز بود اوس قسمی زبانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قوما کی کیا لوگ آسن تیم یقرؤون القرآن قرآن آسن پانا لا یجاب تراقیہم مگر حٹی بون آسن ہوسان
آز برو 14 ویری بیان کرم رسول اللہ صلی اللہ علیہ کی قوم آسن کی لوک آسن ہم قرآن آسن پران مگر ہٹی بن آسن نہ وسان برابر کوشش مثال ہٹی بن آسن لا یجاب طلاق ترغب یہ اس نے ہٹی بن آس وسان آس ویم اللہ ما ادری لعل اکثرکم من میں قسم چھ میں چھ باسن تہ مس اکثر تم مس یمن قرآن ہٹے چھ وسان ثم تول عنہم بطرینیہ اور اوے کر بیان امام مالک رحمتہ اللہ علیہ من ابتدع فی الاسلام بدعه یعنی انسان دین اس میں کا نو کام ایجاد کر یرا حسنا دونی شرس کو ولو آج سمو آج کرو شریف دری آج مناو میلاد آج کرو اس نبی سے اظہار محبت یرا حسنا دونی ش ٹھیک فقد زعم ان محمد خان الرساله بيان كر امام مالك رحمه الله عليه ام انسان كر دعوه کی خیانت و ارتکاب کر نعوذ باللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پنس رسالت اسمز تجاجی لان الله يقول تجی اللہ تعالی بیان فرمون اليوم اكملت لكم دينكم یت زمان اس من تشریف واستید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سات اج سات اللہ تعالی قرآن پر نزل ات قرآن اس من آئی مہر تراون الیوم اکملت لکم دینکم یت دین اس من گونی قسم گنجائش اضافہ چنو گنجائش نہ اس میں گھٹانے کی گنجائش ہے اور نہ اس میں بڑھانے کی گنجائش ہے فما لكم فما لم يكن يومئذ دينا فلا يكون اليوم دينا يسد تمدو دين اس ام سات تشریف اس سید کائنات اس محمد رسول اللہ و اج تمہارا دین کیسے بن سکتا ہے اللہ تعالی دین اس ساری مسلمان تا طریق اس پر عمل کرو توفیق اس طریق اس ہچنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما علينا الا البلاغ